سلام كميتخونو كبراتنا كبرانن تقاتلتي تقراي برودكاست سيرفيس نعدة سولوس سلسة سنة خلتشن 17 عام تمرت استدالو حدشن قدسن حبريتاتنهم لايك شير سبسكرايب مقبار كتكاتولنا بخبر بمعدامنا بزرزراتهم كنسقاقركم حدا أزازي سراوي تقراي سمع بريتوريا أواني حلفلو بموال وتادراو مدلوات كقبر حاتيتوم اتي أزازي تمدلاو بسراوي تراح زيكونا استمزابلت بعلمون نزخدالو إيو تقوي زولوم بخالي حبريتا العلوة مرارح برقيد نحمدون محبر داليتي سلامن فتحن زوام مبراء أب كتمار ديسابة ترحيبهم أبومبر ودب حوحات دكتور دورزين قرم كايل ناب إرترات أو عطاري بولام منستر زين إرترا بوغانو لما عنتي نتقلبات حوحات زي الشامي ملاش هيبولام بخالي زينا بتحرى مريت بزبل زتوع زل خوابي أمونغو أتحبابرتي أفلالايات مفتارو تسميعهم نتي عطوغاتي مرح زلو جنرال ودي أنتورو بوغانو ملاش هيبولام أب ماخل زي مكتل حلافيت حلوة VIP بيرو رسم محدار كل تقراي نابتوم عطوقات كمزة تتنبرت تحبيرو له بزرزر كن دهسوسو ينام بوليتيكينيا رقاو برها أب كتلة تقاروت حتى تمخانو بعلو آمينو لهم أب موداتا دما قداي فردي نستي زودو حافتو ندحري إسران شوعاتن معالتتات منو حوز ملكة حابريتانا كنكاف لكم كم تقراي بسلام زي فتح نقر يبلنا حزو والتمانا ناي تقراي شقر كافسلام وضعي بخالي مقد تفتح ناي تقراي شقر يلا بحيل تفتح ناي تقراي شقر يلا بحيل الشقر نفتح زد الله بسلام كفتح عند حرزيتها خايدي أرى درجنا فينا تأتوا له درجنا موضعنا فينا تأتوا له مغنيات قلتي له عالمنا بتعمي حدا جنيان كبيد الوسانات اتقالسي تودعن تودعن ارقص عينهم كا سخون حدكي زاد على هي عوت نايزياتهم كالوت أقدس زبرناي معبالتاتن بزرزر نمركاب تقراي برودكاست سيرفيس الساعات مرجعهم قبروم بقدامنت لعلو تمرار برقيد نحمدون محبر دليتي سلامن فتحن زوام مبراق أب كتمار ديسابة تراخيبهم أب هلوي بوليسكا وخنتاتن متعدل الهزبتات تقراين إرتران زملكت سفيحن عوتن حبراوزة كم زكايدو قليت أمالهم بمسارة تيسترخب حبريتاك أند تغرات قبر اللهم نتبتات دما قدامي متنخار حبراوي سلاماو قالسين أب منقو خلتي ودابتات زل ركب متنخار نت حبراو سلاماو قالسب بخامي حالي خان أبزل على بركي كامز السقاقر مزتاي كالاي من داي زلع مفتحين وقداي فتحين نهزبنا زلع فتحين مرقاقات زكالو منقدتاتن استراتيجيتاتن محنصاصن ابو حبراو مرقط محزن سالساي زتحلالخ بوليتيكا قرن افريكا ابت زوبانا زلوس تواساسب بوليتيكاوي حواحو حبراو رب حزبنا نموحاس زخولو قدايات مللاين حبراوي اسرارها مفتارن رابعي وحوس مصاعد الحزبنا وحسن مقوار زوسد سقومتاتن ابو زلنا حبراوي حلافنتن بعمقوت مميات اكايدنا إلوملو أب أوان جنوسايداوي جفتاف تقراي وانا عزازي هاي مستنيا كفل سراويت وتادرات أبي أحمد على خوينو نجفتاف محبرة ديغوز زي عزازن زي فتزمن شعوب بمعرق مولو كورونيل دحري جنوسايداوي جفتاف محبرة ديغو دما معرق توسيخوا برغاديل جنرال توهيبو زنبرا سيفو إتفا إسران كلتن قنبت كلتشن 17 عام تمرت أب كوابيتات عدرق أي مسفان نابس تقبرو كم زتقاتل زبتحن حبريتا أم لخيتو اللهم بخالي حبريتا بوليتيكينيا رقاو برهم أب كتلة تقاروت حتى تمخان بعلا أمينو لهم اتي بوليتيكينيا العلواي مرحو خوينو قبنات فتيمو لزبها حنفشفش سوسان تشعتن زبر أسستو هابو متحف تمريو لهم أب مرغات متحف سدرا قدايات تعديمهم حساب كم زهابو استقلت خوينو اتحاد خلت تحواتو زتقاتلو خوينو اتي خالاي زتقاتل حاود ما حاوي أبي الليلو سلز حتى تطرح مريحنة رقاو برها كم زقاتلو وتزارب لهم أب تمرع استرخوا بوليتيكينيا رقاو برها بوغانو أب زهابو مسكرنا تتفتزام شعو لكع خوينو يسمع كم زنورة حزقن دقاس كم زخال تزارب لهم أرقاو برها نسون أب تقتلت إيد كم زنورة زامن خوينو وانا تواسايقن كالينا شعو بتصايو زنبرة بوليتيكينيا كم زنبرة يو تزاربو زلهم بخالي وغان قداي فردين استي زود هافتم ندحر 27 معلتات تناوحهم ابتنايلو معنت زنبرة مقابايا قتالي حرر باليلو نتفردي زتصبا زنبرة حزب كامزت حني ونتسمعلهم اب قداي قتلت زود هافتو طفاتنيا تتابلع لستوهالو قداماي تخصاصي ياريد قبر سلاسي بلاي كوم دما كالاي تخصاصي انغوسوم هايل مرام ناي قصعت حساب مسمعن فردن مهابن بيت فردي زوا مغلا
لو مسلسة سنة 2017 عام تمرت قوزر كوانت نبرو طبقا بزي مركبو ن3 سنة قوزر لهم زوم كلتا تخصصتي شمونتو قنبت كلتا 2017 عام تمرت ببيت فرج طفاتنياتا تابستبهالو لهم عقاب حقنا يقطعت حساب كقرب مش جمرة تخصصتي كومو دما ولاريت قداماي تطرطارن حفتي خاليت تطرطارن زخون عول كسبات مقابايا دحر مرباشهم مقابايا كم استبتنا زذكريهم نسي عبدما وحسنتنا نسقينا زبلو ديانو سرح دو بمبالو ما بات فردين العلسامون كعزوا مقنيات كوينو نيروم قداي قتلت زود هافتو متصراي كاب استجمر الوان جميرو سدرا تخصصتي اب كيد مرمران فردن زعنتو يقبر آلو زبل طرعان كقرب صانحيوم نمنتاي نزبل حتو زوم بقتلت زود هافتو استغاسو السبات اكون ود حفتن يوم قداماي تطرطاري ياريد قبر سلاسي قدم كبل مكتل كومشنر بوليس حزر معزاز ارمنا يزخونه قبر سلاسي بلاي ولاد نتخون كالاي تخصصي انغوسم هايل مارام دما زماو ወይ ድማ ሓዋ ንበዓልቲ ቤቱ እዮም በዘሎም ተሰማዕነት ተጣይሞም ጽዕንቶ ይፈጥሩልና ኣለው ዝበሉ መርመርቲ ፖሊስ ኣብ 2016 ወርሒ ጥቅምትን ሕዳርን ጥርዓኖም ብጽሑፍ ይቐርቡ መንባሮም ዝከርዮም ኣብ ወርሒ ጥቅምት 2016 ግርማይ ብሻነ ዝተባሃለ መርማር ፖሊስ ኣዲ ቀዳማይ ተኸሳስን ሓፍቲ ካልኣይ ተኸሳስን ዝኾነት ሰብ ከም ዝተሓነይሉ በመጥቃስ ኣብ ልዕሊውን ስድሮን ጉድኣት ከየብጽሕሉ ዘለዎ ስጋት ብምጥቃስ ናብ ፖሊስ ጥርዓን ቀሪቡ ነይሮም ኣብ ወርሒ ሕዳር 2016 ድማ ምክትል ኢንስፔክተር ተኸላይ በርሀ ዝበሃል መርማሪ ኣብተዋን ምክትል ኮሚሽነር ገብረስላሴ በላይ ስልክ ብምድዋል ኣሉታዊ ጽዕንቶ ዝፈጠርን ዘሸቕሩርን ዘረባ ተዛሪቡን ዝብል ጥርዓን ብጽሑፍ ኣቕሪቡ ነይሩ እዮም ኣብ ቀረባ እዋን ድማ ተኸሰስቲ ብቤት ፍርዲ ጥባተኛታት ዝተባሃሉሉ ዓቃቢ ሕጊ ናይ ቅፅዓት ሓሳብ ከቕርብ ምስ ጀመረ ተኸሰስቲ ከምኡ ድማ ወላዲት ቀዳማይ ተጠርጣርን ሓፍቲ ካልኣይ ተጠርጣርን ዝኾነት ውልቀ ሰብ መጋባእያ ድሕሪ ምርባሾም መጋባእያ ከም ዝተበተነ ዝዝከር እዮም ሳልሳይ ተጠርጣሪ ኸ ዝብል ሕቶ ድማ ኣብ ጉዳይ ቅትለት ዘውድ ሃፍቱ ዳንኤል ዝበሃል ሳልሳይ ተኸሳሲ ነይሩ እቲ ተኸሳሲ ብምኽንያት ገበን ዝተረኸበ ንብረት ብምሕባዝ ዝብልዩ ተኸሲሱ ነይሩ እዚ ድማ ምስ ሞባይል ስልኪ ዘውድ ሃፍቱ ዝተተሓዘ ነይሩ ሳልሳይ ተጠርጣሪ ብዋሕስ ምስ ተፈትሐ ስለ ዝተሰወረ ኣብ ዘየሌሉ ክረአ ስለ ዘይኽእል መዝገቡ ንጊዙ ተላዒሉ እዮም ንስቲ ዘውዱ ሃፍቱ ቅናሸንዳ 13 ሓሰ 2015 ዓም ተምረት ኣብ መቐለ ከባቢ ሆቴል ደስታ ምስ መሓዛ በእግሪ ትኸይድ ኣብ ዝነበረትሉ ታርጋ ዘይብላ መኪና ይዝውር ብዝነበሩ ሰባት ጭካነ በስተመልኦ መንገዲ ተጎቲታ ምስ ተደርበየት ሽዑንሽዑ እዩ ሂወታ ሓሊፉ ናብ ካሊ ሓበሬታ ተሰጋጊርና ኣቦ እምበር ወዲ ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናብ ኤርትራ ጻውዒት ተቐሪቦም ጉዳይ ጽምዶ ከም ዝድግፈው ነፍሊጡሎም ጋዜጣዊን ሎም ኣብ ዘርጉ ሓበሬታ ዶክተር ደብረጽዮን ምስ ኤርትራውን ሰላም ምድላይና ነብረ ይውልን በማል ነቲ ብመልክዕ ጽምዶ ዝተበገሰ ኸይዲ ከም ዝድግፎ ጸብጺቡሎም እቲ ጋዜጣ ሕወሓት ምስ ሻዕብያ ይራኸብ እዩ ዝብል ዝቐርብ ተደጋጋሚ ክስን መሰማዕታን መበገሲኡ እንታይ እዩ ኣብ ዝብሉን ካልኦት ዓበይቲ ዛዕባታትን ኣመልኪቱ ነቲ ኣቦ እምበር ሕቶ ከም ዘቐርበሉ ዝገልጽ ኮይኖም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ክምልስ ከሎ ድማ እዚ ነገር እዚ ብዝተፈላለየ መንገዲ ተደጋጊሙ ይልዓል እዩ ንሕና ምስ ኩሉ ሰላም ከም እንደሊ ግልጽ ጌርና ኢና ከም ዝፍለጥ ምስ ፌደራል መንግስቲ ስምዕ ጌርና ኣለና ውግእ ጠጠው ኣቢላ ናብ ዝተማልአ መንገዲ ሰላም ክተስግረና ተስማዕሚና ኢና ምስ ኩሎም ገሩ ኣብቲ ሃገራት ይኹን ክልላት ሰላም ኢና እንደሊ እንተይልና ምስ ኤርትራ እውን ሰላም ኢና እንደሊ ዝሓለፈ ጎንፂ ነይሩ እዚ ብኣግባቡ ብስርዓት ይተኣለም ሕዚ ናብ ጎንፂ እንከያትና ሰላም ኢና እንደሊ ምባልና ነውሪ የብሉን ዝብል ምላሽ ከም ዝሃቦ እዩ ጸብጺቡ ዘሎ ጋዜጣዊን ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ወሲኹ ሕዚ ንብሎ ዘለና ዋላ ከም ስምዕ ፕሪቶሪያ ኣይንፈራረም ምስ ኩሉ ሰላም ኢና እንደሊ እዚ ምስ ኤርትራውን ሓዊስካ ማለት እዮም ኤርትራውያን እውን ጎንፂ ኣይንደልን ዝተረጋግዐ ከባቢ ክህልወና ኢና እንደሊ ሰላም ይባሃግና እንተኢሎም ኩሉ ግዜ ሰላም ምድላይ ንዝኾነ ኣካል ዝጓዳ ኣይኮነን ኩሎም ባህግታትና ዝፍጸሙ ሰላም ሒዝካ እዩ ስለዚ ንሰላም ምስራሕ ዘጠራጥር ዘስግእ ነገር የብሉን ክብል እዩ ገሊጹ ዘሎ ሚኒስትሪ ዜና ኤርትራ በወገኑ ሎማዓንቲ ንጠለባት ሕወሓት ዘየሻሚ ምላሽ ይብሎም እቲ ሚኒስትሪ ሎምውን ሕወሓት ካብ ብልጽግና ፈልዩ ከም ዘይርዮ ሎማዓንቲ ኣብ ዘርጉ ሓበሬታ ኣፍሊጡሎ ሚኒስትሪ ዜና ሎማቕነ ዝርጉሖም ዘሎ ጽሑፋት አንጻር ትጽምዶ ዝብል ጽዋይ ዘቕንዑ ኮይኖም ቀጺሎም ኣለዉ ሚኒስትሪ ዜና ኤርትራ ሎም ኣብ ዘርጉሖ ጽሑፍ ድማ ኢትዮጵያ ሃገርነትን ሃገራውነትን ኣብ መስቀላዊ መንገዲ ዝብል ጽሑፍ ስርዓት ሕወሓት ይወደግ ይኹን ሰልፊ ብልጽግና ክልተ ገጻት ናይ ሓንቲ ሳንቲም እዮም ክልቲኦም መንግስታት ሓድነት ኢትዮጵያን ጸጋ ረብሓን ምዃኖም ይኣምኑን ክብል እዩ ገሊጽዎም ዘሎ ሓደ ካብ ዝገብሮም ጉዳይ ሻዕብያን ልሂቃን ኣምሓራን ክፈርስ ዝደልይዎ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ክፈርስ የብሉን ምባሎም ይዘረድም እቲ ሕወሓት ዝነደፎን ዘጽደቆን ሕገ መንግስቲ ኢትዮጵያ ንብታነት ሃገር ዕድል ዝህብ ምዃኑ እዚ ዳሕራዊ መንግስቲ ብልጽግና እውን ክደፍአሉ ተራእይ ብምባል ዝገልጾም ህግደፋዊ ኣወል ስዒድ ድማ ሻዕብያ ነቲ ሃገርነት ትግራይ ከም ዝድግፍ ኣምሲሉ ከደናግር ከም ዝፈተነ ይርስዓን በዚ ዝተገርሐ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ እውን ሻዕብያ ምግሃድ ሃገር ትግራይ ክትሓባበሮ ባህጊ ከም ዘለዎ ክገልጽ ጸኒሑ እዮም አሎ ከም ትግራይ ድማ ነፃ ሃገር ከም ዝምነ ከም ዝብህግ ሓደ ትግራይ ድማ ዝስምዐኒ ስምዒት ቀሊል ኣይኮነን ማለት ማእዚ ሃሲ ዝኹሉ መስዋዕት ከፊልና ማእዚና ከምዚ ዝኾነ ነገር ንውንነሉ ብዕልመና ኣለና ሲ ከመይ ገና ነተግብሮ ኢልና ውሽጥኻ እውን ሓላፍነት ዘስንቕ
ወነዘ ንኽሰርሑን መንፈስ ፈጥር እዩ እዚ ናይ ሚኒስትር ዜና ጽሑፍ ግን ሻዕብያ ሃገርነት ትግራይ ፈጺሙ ከም ዘይቀበል ኣረጋጊጽ ዘሎ ሃገርነት ትግራይ ዝበሃል ነገር ዘተሓሳስብ ይዝብል እቲ ናይ ሎማ ሓበሬታ ንሕወሓትን በልጽግናን በዚ ከም ዝጸሎም ብምግላጽ ሕልምታት ሃገርነት ከሳስዩ ምንቀዶም ቅቡል ከም ዘይኮነ ብምሕባር ብብዙሕ መልክዕታት ኣብ ኣፍሪካ ኾነ ብዓለም ሓድሽ ድርሰት ሃገርነት ስጋ ምልባስ ቀሊል ዕማም ኣይኮነን እዚ ፍሓጠርጠር እዚ ንኢህወደግ ናብ ሰልሚ ካብ ምጥሓል ኣይሓልፎን ብተማሳሊ ስርዓት ብልጽግና እውን ንኢህወደግ እውን ናብ ሰልሚ ካብ ምጥሓል ኣይንሓፎን ብተማሳሊ ስርዓት ብልጽግና በዋጋ ሓድነትን ላዕላውነትን ኢትዮጵያ ኣብ ፕሮጀክት ምስረታ ሃገረ ኦሮሞ ምቕጻል ተመሪጹ ዕጫ ህወደግ ዝምሕሮ ይመስለን ብምዋልዩ ሃገርነት ምሕታት ንጥፋት ከም ዝዳርግ ንሕወሓት በኣብነት ጠቒሱ ኣጠንቂቑ ዘሎ ብርግጽ ሕወሓት ብዘይካ ኣብ 1968 ዓ.ም ኣብ ካሊእ እዋን ንጹር መትከል ሃገርነት ኣልዒሉ ኣይፈልጥን እዩ ሻዕብያ ሎሚ ዝዘርግሖ ጽሑፍ ግና ካብ ግዜ ሓርነታዊ ቃልሲ ኣትሒዙ ኣብ መንጎ ንሱን ሕወሓትን ዝነበረ ዝምድና ብውረድ ደይብ ዝተዓጀበሉ ምኽንያት ብሰንኪ ማኒፌስቶ ወያነ ባህጊ ፕሮጀክት ሃገረ ትግራይ ብምዋልዩ ሻዕብያ ካብ ፈለምኡ ጀሚሩ ጠቕሊሉ ሃገርነት ትግራይ ዝበሃል ክሰምዕ ከም ዝኽርክሖ ሎሚ እውን ኣረጋጊጹ ዘሎ እቲ ናይ ሎም ጽሑፍ ንመትከል ሻዕብያ ብዓብዩ ከነጽሮ እንከሎ ብዓንተ ብኡት ብወያነ ዝተነደፈ ፕሮጀክት ምስራት ሃገረ ትግራይ ቅቡል ኮይኑ ኣይረኸቦን ሻቡ እውን ነጺግዎም ተቐዳማይ ምኽንያት ሕወሓት ገና ዓሸል እንከሎ ትሒዙ ናብ ብታነ ኢትዮጵያ ዘመርሕ ስነ ሓሳብ ሃገርነት ከም መሪሕ ራእይ ክገብር ልክዕ ኣይነበረን ካልኣይ እውን ስነ ሓሳብ ምንጻል ንኻልኦት ተቓለስቲ ውድባት ኢትዮጵያ ናብ ተመሳሳሊ መንገዲ ንምልጋስ ስለ ዝደፍእ ርትዓውነት ኣይነበሮን ሳልሳይ ንሕጋዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ዘቃጥንን ዝጅልሕን ነይሩ ብምዋሊ ሻዕብያ ሎሚ እውን ካብ ዝመትከል እዚ ምዒ ከም ዘይብል ኣረጋጊጹ ዘሎ ነቲ ሎም ተዘርጊሑ ዘሎ ጽሑፍ ወሲኹ ስነ ሓሳብ ሃገርነት ሕወሓት ንዊንታ ልሂቃን ትግራይ ይውክል ይኸውን እምበር ንህዝቢ ትግራይ ይውክል እዩ ክትብላ ጸጋሚ እዩ ዝብል ኮይኑ ህዝቢ ትግራይ ሃገርነት ምጥላቡ ግዳይ ናይ ዝሰራም ፕሮጀክት ዝኾይኑ ብምዋሊ ዝገልጾ ወሲኹ ድማ ኣብ ውሽጢ እዚ 30 ዓመታት መራሕቲ ወያነ ንዝሰራም ስነ ሓሳብ ስጋ ንምልባስ ሓደሻ ኣንጻር ኤርትራ ካልኣይ ግዜ ድማ ኣንጻር ኢትዮጵያ ኩናት ብምጽሕታር እንደራ ምህቃኖም ዝፍለጥ እዩ ብምዋል ነቲ በዓሉ ዝጀመሮ ናይ ቅድሚ 27 ዓመታት ወራር ሻዕብያ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ኾነ እቲ ምስ ኣብይ ኣሕመድ ምድማር ብዝብል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀ ኩናት ብሽም ሃገርነት ትግራይ ከም ዝተወልዐ ከም ስል ይፈቲኑ ዘሎ ሻዕብያ ነዚ ናይ ሓሶት ጽውጽ ወይ ንዝሓለፉ 30 ዓመታት ክደጋግሙ ጽንሕ እኳ እንተኾነ መንቀል ኩናት ወራር ሻዕብያ ግን ካብ ባህጊ ምግባጥ ስሳዕን ዝብገስ ምዃኑ ቀዳማይ ሚኒስትር መለስ ዜናዊ ኣብ ጀማምራት ወራር ሻዕብያ መልኪቱ ኣብ ዝሃቦ መብርሂ ዘመልክቱ ነይሮም ወጻኢ ኸይዱ ወጻኢ ኸይዱ ክትረኽቦ ትኽእል ለውን ንወዲ ኤፍሬም ይረክብ ነይረ ንወዲ ኤፍሬም ብተደጋጋሚ ረኺበዮ ውዱእ መልሲ ክወኒ ይከኣለ ምስልኪ ታናተይ ሕቶ ዝነበረት ኣብዚ ተሰማሚዕ ኮይንኩም ኣብ ባድመ ግጭት ተፈጢሩ ኣሎ ተባሂሉ ነታ ዝተፈጠረት ግጭት ናትና ቺፍ ኦፍ ስታፍ ዝነበረ ሽዑ ጻድቃንን ወዲ ኤፍሬምን ከይድኩም ኣብታ ቦታ ኣጻሪኹም ገበን ዝገበረ ናይ ህግደፍ ሰብ እንተልዩ ክቕጻዕ ገበን ፈጸመና ኢህወዴግ ሰብ እንተልዩ ክቕጻዕ ቀልጢፍኩም ክትከቱ ተሰማሚዕኩም ኢኹም እዚ ኮይኑ እናሃለወ ታንክታትን መዳፍዕን ሒዝኩም ክሳዕ ደጋ ኣብ ሸራሮ ተወፅሕሉ ምኽንያት የለን ናብ ጋዕገልጠም ከይኣተና ከለና ሰራዊት መለስዎ በታ ተሰማምዕናላ መንገዲ ከዓ ጻድቃን ክመፀካ እሞ ተጻሪዋ ኢሎም ኢሳያስ ክመፀናዩ መምርሒ ክመፀናዩ ገለ ክመፀናዩ እናባለ ኣዳናጉይዎ ከሎ ነቲ ድፋዓት ክሰርሑ ጎዳጉዲ ክዕቱ ጀሚሮም ማለት እዩ ኢሳያስ ካብ ወፃኢ መፅእ ምስ ተባሃለ እውን ብስልኪ ተደጋጋሚ ንራኸብ ነርና ብቐጥታ ነንሱ ምስልኪ ንምርኻብ ጥራሕ ኣይኮነ ኣሜሪካ ነቲ ነገር ብሰላም ክፈትሕዎ ይፅዕሩ ነይሮም ሩዋንዳ እውን በትን ነቲ ነገር ብሰላም ክፈትሕዎ ይፅዕሩ ነይሮም ጣጋም ወዳእታ ድሕሪ 2-3 ሰሙን ኣቢሉ ሕራ ኢልና ኣሎ ኢሳያስ ክንፈትሓ ኢና ኢሉና ተስፋ ጌርና እናሃለና ሃንደበት ኣይትኸውን ተባሂሉ በአካል የተራኸብና በስልክ ግን በቀልጻል እንራኸብ ነርና ኢና ስለዚ ናይ አሜሪካና ሩዋንዳ ናይ ሓባር ሓሳብ ኣይንቀበሎን ኢሎም ክሳዕ ዝነጽጉ ኣይቋረጽናን እናርከብ ስልኪ ድሕሪ ተስፋ ቆሪጸ እቲ ናይ ስልክ ንገብሮ ነበርና ርክቡን ተቋሪጹ ጠሚርና ክንሪኦ ከለና ግን እቲ ጉዳይ ዋላ ናይ ባድመ ጉዳይ ኮነ ናይ ዶብ ጉዳይ ኮነ ካብኡ ሰጊሩን ናይ ኢኮኖሚያዊ ጉዳይ ኢልካ ክትቕምጦውን ፀገም እዩ ናብ ኩናት ዝወሰደና ብቐንዱ ከም ጣዕምቶ ኢለ ከም ተቐዲም ኢለ ክገልጾ ዝፈተንኩ እቲ ኣብ ስርዓት ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ህዝቢ ኤርትራ ጥራሕ ኣይኮነ ክምእዘዝ ዝፅበዮ ተስተረፈ ዓለም እውን ብፍላይ ከዓ ዘንጎራብቲ ሃገራት ክምእዘዝ ይፅበዮ ንሱ ዝበሎ
ንሱ ዝሓተቶ ክፍጸመሉ ይጽበይ እንተዘይ ተፈጽሙ ከዓ ክግናሕ ክቕጻዕ ክውቃዕ ከም ዘሎ ይዝርዳእ ካብዚ ናይ ትምክሕቲ ራእያ እዚ ካብዚ ናይ ኣንነት ራእያ እዚ ዝምንጩ እምበር ካሊእ ምንጭ ኣሎ ኢለ ይወስድን ስልጣን ዘሎ ጉጅለ ነዘን ጎረቤት ሃገራትን ብዝመሰሎ መንገዲ ከመሓድር ክመርሕ መሰልን ጉቡእን ዘሎ ገይሩ ዝወስድ ነዚ ዘይቅበል ሓይሊ ከሎ ብፍላይ ከዓ ፈታዊ ተባሂሉ ዝወሰድ ሓይሊ ነዚ ከይተቀበለ ክትርፍ ከሎ ከም ጠላም ከም ቅናዕ ከም ፀረ ኤርትራ ተገይሩ ዝወሰድ እዚ መሰረታዊ ምንጭ ናይቲ ሽግር ፕሮጀክት ሃገርነት ህወሓት ነዘይ ወግዓዊት ሃገር ታይዋን ደፋክቶ ስቴት ትመስል ካብ ኢትዮጵያ ትንጽል ሃገረ ትግራይ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንምስራት ብሂጎም ክኾኑ ከም ዝኽእሉ ህዝባዊ ምስጢር ይመስል ዝብል እቲ ናይሎም ጽሑፎ ነዚ ሞዴል ሰልፊ ታይዋን ዚ ብምቕዳም ካብ መሬታት ኣምሓራ ስቡሕ መሬት ካብ መሬታት ኤርትራ ድማ ንገለ ክፋል ምዕራባዊ መታሕት ከም ባድመ ይኹን ናብ ባሕሪ ዝቐርቡ መሬታት ዝርከቡ ካርታ ብኢደዋኒኖም ምስ ዓለም ዝፍለጥ እዮም እዚ ሕልሚ እዚ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪካ ደሴት ሃገረ ትግራይ ንምስራት ዘኽእሎም ድፍረት እዩ ነይሩ ብምባል እቶም ወሪሩ ዝሓዘም ኮነ ኣብ ትሕቲ ወራር ኣምሓራ ከወድቁ ኣሽሓት መናእስያት ኤርትራ ዘርገፈሎም ከባቢታት ናይ ትግራይ ከም ዘይኮኑ ደጊሙ ከረጋግጽ ፈቲዩን ዘሎ ፖለቲከኛታት ህወሓት ንኢትዮጵያ ዝበልጽዋ እምበር ኢትዮጵያውያን ኣይነበሩን ዝብል እቲ ናይሎም ጽሑፍ ኣብ 2010 ዓ.ም ናብ ትግራይ ዝሃደሙሉ እውን በዚ ምኽንያት ዝብል ድምዳመ እውን ኣቕሚጡሎም እቲ ጽሑፍ ቃል ብቃል ከምዚ ይብል ፖለቲከኛታት ወያነ ብሓቂ ኢትዮጵያውያን ነይሮም ዝኾኑ ዋላ ስርዓት እንተተቐየረ ብሙሉኦም ካብ አዲስ አበባ ብምሕዳም ኣብ ትግራይ ዝዕርደ ይነበረምን ይኹን እምበር እቶም ንጸጋታት ኢትዮጵያ ብምቁጽጻርን ፖለቲካዊ ስልጣን ብምጥቃምን ናገረ ትግራይ ንምስራት ቀም መቢሎም ዘይፈልጡ መራሕቲ ወያነ ኣብ ሓደ ረፍዲ ካብ 4 ኪሎ ናብታ እንኮ ዝተረፈቶም ትሕጃ ተጓዮም ኣብ ውሽጢ ኣዋርሕ ዘይመልእ ግዜ እቶም ኣብ ኢትዮጵያ ጻዊዶሞም ዝነበሩ ቦምባታት መዓዝ ከም ዝፍንጀሩን ኣበይ ክጅምሩ ይኽእሉን ተጸቢዮም ሽዑያይ ጉርሕ ተሓሲቡ ፍሉይ ማንታስን ሓሳብ ምፍጣር ሃገርነት ብኽሊ ሶማልያ ምልክት ምንትከብ ውዲ ተጨጅኡ መንባሩ ዝጠራጠረ ይኮነን ኣብ ተዋንቲ ፕሬዝደንት ክልል ሶማልያ ዝነበረ ዓብዲ ኢሌ ቀዳማይ ጥይት ምንጻል ክትኩስ ሓደ ካብ መዋዲቶም ነበረ ንሱ ከም ወይት ትጽቢት ዝተገበረሉ ዕየገዝኡን ምፍጻም ዝመስል ፈተና ካይዱም ግን ኣይሰለጠን ክብል እዩ ነቲ ኣብይ ኣሕመድ ቅድሚ 7 ዓመት ዝደረሶ ናይ ሓሶት ድራማ ደጊሙ ጽሒፉ ዘሎ ሽዑ ክልል ሶማልያ መፈነውታ ሃገርነት ኮይና እንተተነጺላ ንክልል ሶማልያ ምስምስ ብምፍጣር ደጊም ትግራይ እውን ሃገር ንምዃን ተገዲዳ ምተባሃለ ነይሩ ድሕሪ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን እውን ተማሳሊ ኩነት ህላወ ክእወጅ ትጽቢት ዝግበረሉ እዩ በማል ይኹን እምበር ሻዕብያን ኢትዮጵያ ካብ ምብታን ከም ዘድሓና እዩ እቲ ናይሎም ጽሑፍ ኣረጋጊጹ ዘሎ መራሕቲ ትግራይ ንሻዕብያ ኤርትራ ትባል ዓዲ ኣፍልጦ ሂቦም ክመርሕ ካብ ምግባር ሓሊፎም ንዝሓለፉ 30 ገለን ዓመታት እውን ሕውነት ህዝብታት ዝቐድሙ ናይ ሰላም ጻውዒታት ካቀርቡ እኳ ተጸንሑ ሻዕብያ ግን ሰላም ዝበሃል ኣብ መቃብር ትግራይ ጥራሕ እዩ ካብ ዝብል ጸኒሑ እዮም እቲ ኣብ 2013 ዓ.ም ምስ ኣብይ ኣሕመድ ተሰሊፉ ንትግራይ ብምጥፋ ንሱ ወደብ ዓሰብ ንብልጽግና ከብ ናይ ዝለውጥ ድማ ካብታ ክትጠፍ ዝወሰኑላ ትግራይ ምዕራባዊ ዞባኮስ ተዋዒላት እዮም ግን ድማ ትሕልሚ በህዝቢ ትግራይን ሰራዊትን ምስ በርዓነ ሓዚ ምስ ገለ መሪሕነት ህወሓት ክሰርሕ እየ ዝብል ዘሎ መንግስቲ ግደፍ ኣብ ትግራይ ዝምልከት ተፈሊጡ ዝሓደረ ጉዳይ ኩናት ትግራይ ቅድሚ ጅማሬው ቅድሚ ሓደ ወርሒ ቢሉ ኣብ ዝነበረ ወቅቲ ኢሳያስ ምስቶም ኣብተዋን ምዕራብ ትግራይ ቋጸሩ ዘንጠው ዝነበሩ ኣምሓሩ ኮይኑ ህዝቢ ትግራይ ንምጽናት ኣብ ዝገበሮ ኣኺባ ዓብይ በዓል ስልጣን ኣስመራ ከም መጠቃለል ዝተዛረቡ ሓደ ሚስጥራዊ ሓበሬታት ተዘርጊሑ ናይ ኣደባባይ ሚስጥር ዝኾነሉ እዋን እውን ከም ዝነበረ ይዝከር እቲ ጀናይ #ኤ ባዶ ባዶ 58 #2020 ዝባር 10 ዝባር ባዶ 3 ኣብ ትሕቲ ዝብል መለለይ ቁጽሪ ዝተቐመጠ ሚስጥራዊ ሓበሬታ ትግራይ እንታይ ትኾን ነባር ሰላም ህዝብታት ንክሉ ኣብ ትሕቲ ዝብል ኣርስቲ ውዕል ሰላም ኢሳያስን ኣብይ ኣሕመድን ክልተ ዓመት ቆጽሩ ኣብ ዝነበረሉ ወቅት ኮይኖም ተጣባቲ ጎስጓስ ሓድሽ ዕርቀ ሰላም ኤርትራ ኢትዮጵያ ብዙሓት ኮይኖም ቀዳሞት ዝስርዑ ግና ክልል ትግራይን ብምዋልዩ ነቲ ሽዑ ዝነበረ ኩነታት ዝዘኻኸር እቲ ጽሑፍ ነቲ ሽዑ ምስ ኣብይ ኣሕመድ ተገይሩ ዝነበረ ስምዕ ሰላም ኣልዒሎም ስለምንታይ ነዚ ዕርቀ ሰላም መራሕቲ ትግራይ ብፍሉይ ይጻብኡ ኣለው ዶብ ተሓንጺጹ እምኒ ተጨሪሑ ምስ ተወደኸ ነባር ሰላም ክመጽእ ይኽእል ድዩ ነባር ፍታሕ ንምምጻእ እንታይ ክግበር ይከኣል ዝብል ሕቶ እዩ ዘልዕል ነዚ ሕቶ ምላሽ እንትብ ድማ ሓያል ሃገር ኤርትራ ክትሉ እንተኮይኖም ክልል ትግራይ ትበሃል ክትሉ የብላን ትንጹር መልሲ ከምዚ ምባል ምናልባት ምስ ዓሌትነት ካብ ሞራል ሕልና ምፍትታን መሲሉ ክረአ ይኽእል ይኸውን እቲ ሓቀኛ ፍታሕ ግና ንሱ እዮም ምስሉ ሰብኣውነት መንፈሳውነት ኣብ ቅድሚ ሃገራዊ ረብሓ ዋጋ ርካሽ ብምባል ደምዲሙ ነይሩ ኣስዒቡ ድማ ካብ ዝሓለፈ 500 ዓመታት ክሳብ ዝሕዚ እዋን ዘሎ ታሪኽ ብደቂቕ ተመርሚርናዮ ተቐንዲ ብቁሉዕ ጥልመትን ተዓሳብነትን ንንግስነት ምድረ ባሕሪ ናይ ሎሚ ኤርትራ ብጎኒ ዝወቅዕ ዝነበረ ሓይሊ እዚ ንብሎ ዘለና ናይ ስግር መረብ
ናይ ትግራይ ሓይሊ እዩ ዝብል ትጽሑፍ ነቲ ብቐርናዕ ጽሌት ዝፍለጥ ፕሮፌሰር ኣስመሮም ለበገሰ ብምውካስ ድማ ሽፍንፍን ዘይብሉ ትግራወት ይሕወትናዮም ሕወሓት ጥራሕ ያጸላይትና ንትግራወት ምጽራፍ ዓሊትነት እናበልካ ዝግበር ለባም ጾታ ኣየስርሐናን እዮም ገለ ወፍያት ሃገራውያን ፍርቂ ጎኖም ትግራወት ብምዋሊ ዝድምድም እቲ ጽሑፍ ወሲኹ ከምዚ ይብል ሕዚ እውን ትግራይ ትበሃል ክልል ክትህሉ የብላን ምስ ኢትዮጵያ ሰላም ብጽቡቕ ስጉሙ ዶብ ተሓንፂፁ ክልቲኡ ህዝቢ ሰላማዊ ናብራን ንግድን ጀሚሩን ተቐጸለውን እቲ ኣብ ትግራይ ዘሎ ተዛራባይ ትግርኛ ጸረ ኤርትራዊ ሃገራዊ መንነት ካብ ምዃን ብፍጹም ኣይከቋርጽን እዮም በዚ ድማ ደጊሙ ምግጫዊ ይተርፎን ኣብ መንጎ ክልቲኡ ህዝብታት ዝፍጠር ዝምድና ከም ዕድል ተጠቒሞም ኣብ ውሽጢ ኤርትራ ተደናገጽቲ ትግራይ ክፈርዩ ይኽእሉ እዮም ክብል እዩ ከም በዓል ብርጌድ ንሓመዱ ከይፍጠሩ ስጋቱ ገሊጹ ነይሩ እቲ ብጃናይ ገብረ ጌርጊስ ንኩናት ትግራይ ብሓደ ወርሒ ቀዲሙ ዝተዘርግሐ ጽሑፍ ወሲኾም ብቐጥታ ህዝቢ ትግራይ ዘይኮነ ሕወሓት ያጸላይትና ኢና ንብል ግን ሕወሓት ማለት ውዳበ ህዝቢ ትግራይ ስለዚ ሕወሓት እንተወደቐት ካሊእ ውዳበ ምፍጣሩ ኣይተርፎን ምስ ግዜ ድማ ተጻባቲ ኤርትራውነት ምቕያሩ ግደን እዮም እቲ ኣብ ትግራይ ዝፍጠር ውዳበ ከም ስጋት ክረአ ዝገብሮ ዶብ ምስካር ፈልዩ ነቲ ናይ ኤርትራ ትግርኛ ብብሄርተኝነት ክሓቕፎ ስለዝፍትን እዮም ስለዚ ኣብ ትግራይ ዝፍጠር ዝኾነ ይኹን ዓይነት ውዳበ ጻባቲ ኤርትራውነት እዮም ቤን ዓመር ኣብ ኤርትራን ሱዳን ነለው ኣብ ሱዳን ዝፍጠር ናይ ቤን ዓመር ውዳበ ንናይ ኤርትራ ቤን ዓመር ብምውዳብ ንኤርትራዊ ሃገራዊ መንነት ክጸልዎ ዘሎ ተኽእሎ ምስ ብትግራይ ዝመጽእ ስጋት እንክተወዳድሮ ዝመዛዘን ኣይኮነን ድማ ይብል ብመቕጻል ድማ ንመጻኢ ኣብ ትግራይ ካብ ማሕበር ኣቡነ ኣረጋዊ ዝዓቢ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ውዳበ ምስ ዝፍጠር 6 ወርሒ ከይመለ ኤርትራ ተኸታቲላ ከም ጥንሲ እንተዘይነጺላቶ ንሰላም ኤርትራ ኩሉ ግዜ ንውስ ስጋት እዮም ካሊእ ኣብ ትግራይ ዘሎ ተዛራቢ ትግርኛ ምስ ጠቕለልና በዚ ህዝቢ ኤርትራ ተማጣን ብምዃኑ ኤርትራ ንትውንኖ ሃፍቲ ባሕርን ምድርን ብህርፋን ናይ ምውናን ስምዒታት ወላ ድሕሪ ሰላም ብፍጹም ከቋርጽ ዝኽእል ኣይኮነን ብምባል ንጥፋት ትግራይ ኣብ ቅድሚ ኩናት ትግራይ ዝነበረ ግዜ ዘቕረቡ ሓሳባት የንጸባርቑ ነባሪ ፍታሕ ብኸመይ ይምጻእ ዝብል ወሳኒ ሕቱ ብምልዓል ድማ ምላሹ ከምዚ ይብል እቲ መልሲ ትግራይ ትበሃል ክልል ክትህሉ የብላን ኮይኑ እቲ ረብሓ ድማ ንህዝቢ ኤርትራ ብዓብዪ ድማ ንህዝቢ ትግራይ ህዝቢ ትግራይ መቀናቕንቲ ኤርትራውነት ኮይኑ ካብ ዝነብር ቦታ ቀይሩ ዝሐሸ ለውጥን መጻእን ክረክብ ይኽእል እዩ ትግራይ ካብ 1 ሚልዮን ንላዕሊ በዚ ህዝቢ ክጸውር ዝኽእል ዓቕሚ የብላን ንታሪኻዊ ቦታታት ሓወልቲ ኣኽሱም ማርያም ጽዮን ዝሕልው ውሕድ ህዝቢ ትሪፍካ እቲ ካሊእ 5 ወይ 6 ሚልዮን ዝኸውን ህዝቢ ገሊኡ ናብ ውሽጢ ኢትዮጵያ ክድፋ ኣሎ ዝበዝሕ ድማ ናብ የመን ክሰግር ኣሎ እቲ ናብ ኤርትራ ክግዕዙ ዝምነይ ውሕልሚ ስለ ዝፈሸለ ብፍጹም ክሰምር ኣይኽእልን እዩ ዝብል ኣስዒቡ ድማ ትግራወት በብቕሩብ ናብ ውሽጢ ኢትዮጵያ ኣትዮም ናብ የመን እውን ሰጊሮም ኣብቲ ሕብረተሰብ ተሰትዮም ንክወሃዱ ናይ 150 ዓመት ወይ ልዕሊኡ ዝወስድ ፕሮጀክት እውን ኢልና እንተገሚትና ምናልባት ኤርትራ መጻኢ ነዚ ሕዚ ብኢማራት ተታሒዙ ዘሎ ዞባዊ መሪሕነት ተኪኣ ጽልዋ ክሰፍሕ እንተኽኢሉ ትግራወት ድማ ኣብ የመን ኮይኖም ሓድሽ ምዕባለ ክፈጥሩ እንተኽኢሎም ንባብኤል መንደብ ኣብ ምቁፅጻር ምሳና ተሻሪኾም ኣበርክቶ ክህልዎም ይኽእል እዮም ብኩሉ መዐቀንታት ክልል ትግራይ ንህዝቢ ትግራይ ትኸውን መሬት ኣይኮነትን ምጉዓዝ ትግራወት ናብ የመን ብውሕስ መንገዲ ብዕቱብ ክስርሐሉ ኣለዎ ድማ ይብል ብተወሳኺ ብወገን ትግራይ ናብ ኤርትራ ክመጽእ ዝኽእል ተጻብኦታት ምስጠፈ ኤርትራዊ ሃገራዊ መንነት ብስጥመት ከም ዝሕይል እናገበርካ ናብ ቅድሚ 100 ዓመታት ዝነበረና ጽልዋን ክብርን ግዛእተ ምድሪ ባሕሪ ናይ ሎሚ ኤርትራ ክምለስ ምግባር እዮ ገዛ ናይ ሓድሽ ወለዶ እዩ ዝስራሕ ዘሎ ነስተውዕለሉ እንተኢልና ኮይና ኣያታትና ዙፋን መሪሕነት ቀርኒ ኣፍሪካ መንጢሎም የረክቡና ኣለዎም መንበረ ቤተ መንግስቲ ኤርትራ እውን ካብ ኣስመራ ናብቲ ኣብ ቀደም ዝፋኑ ዱባርዋ ዓዲ ሃሎ ዳርጋ ይግዕዝ ኣሎ ታሪፉ ዘሎ ኣብ ወሽመጥ ዓረብ ዝነበረና ቁፅርን እዝን ማለት እውን ኮማንድን ካብ ዕራብ መንጢልካ መሓዝዩ ብምባልዩ ነቲ ሽዑ ዝነበረ ናይ ሲያስ ገባር ሓደጋ ካይዳ ኣብ ኢትዮጵያ ገሊጽዎ ነይሮም ጻብእቲ ኤርትራዊነት ዝኾነ ተሓሳስባ ክልል ትግራይ ንምድሃኽ ቅድም ኢትዮጵያዊ ሃገራዊ መንነት ከም ዝሕይል ብምግባር ኣብ ኢትዮጵያ ዘለዋ ክልላት ፈሪሰን ብደረጃ ሓድሽ ዞባታት ብምቋም ትግራይ ተፈናጭላ ከም ተሓቅቕ ምግባር ክጅመር ይከኣል እዩ ዝብል ኮይኖም ብተወሳኺ ኤርትራዊ መንነት ካብ ጽልዋታት ትግራይ ንምሽፋን ብወገን ዶብ ኤርትራን ትግራይን ሓድሽ ማሕበራዊ ምህንድስና ብምግባር ሓደ ክልላ ቦታ ምፍጣር የድልዮ እዩ ኣዕኑድ ተኺልካ ዝግበር ጂኦግራፊያዊ ዶብ ኣኻል ብዘይ ምዃኑ ማሕበረ ባህላዊ ዶብ ክልሎ ከም ተወሳኺ ኣብ መንጎ ክልቲኡ ተዛራቢ ትግርኛ ዝቕመጡ ናይ ካልኦት ቋንቋታት ተዛረብቲ ብሄራት ከም ሰፈራ ክትስኩዐሉ ይከኣል እዩ ይብል ትግራይ ከምዛ ዘለዋን ተቐፂሎም ንጥንታውን ገድላውን ታሪኽና እናተጫረቱ ንቋንቋናን ባህልና እናበረዙ ኣብ መንጎና ናቶም ወይጡታት እናስለኹ ድቃስ ከም ዘይሁና ዝሓለፈ ታሪኽ ምስክርና እዩ ዝብል እቲ ኣብ ድሮ ኩናት ትግራይ ዝተዘርግሐ ጽሑፍ ኣብ ዝሓለፈ 20 ዓመታት እውን እንተኾነ ከምቲ ናብ ሓጎታትና ዝገበርዎም ነዚ ሓድሽ ወለዶ እውን ደጊሞም መገርህዎ ነይሮም መሪሕነት ህዝባዊ ግንባር ግና ብፍላይ ፕረዚደንት ሲያስ ብህሉል ተመኩሮ ኣጸቢቑ ስለ ዝፈልጦም ኣቻዮ ዝኾነ ተረርን ዘይዕጸፍን መርገጽ ብምሓዝ ክሳደን ረጊጹ ስለ ዘንቀጽን ጥራሕ እዩ እዚ ኩሉ ሰይጣን እውን ክፍሕሶ ዝኸብዶ ሽርሒ ክስጋር ተኻኢሉ ዝብል እንትኸውን ኣብ መደምደምታ ህዝቢ ትግራይ ብኩሉ ተነፂሉ እዩ ከም ሕቶ ኣብዛ ዘለዋ ክልል ኮይኑ መጻወለዲ ትግራይ ምስ ማዕበለ ዓለም ክስጉም ይኽእል ዶ ኣይኽእልን ጥራሕ ዘይኮነ ኣብ ናይ ምንባርን ዘይምንባርን ኩነት ክወድቕ እውን ስለ ዝኽእል ነባር ሰላም ንክህሉ እንታይ ይኹን መልሱ ናብ ውሕስ ቦታ ውሽጢ ኢትዮጵያ ሸሊኳ ምርስታይን
بحر جليد كان أبي من جبل عالي ممراشن اتزحشة أمارات بمالي دمدم دحرز تصحف زي شعبية ناب تقرأتي خلو تزخقلو غيرهم زغتل قتلو زي سداد كسداد غيرهم زنك الفابريكان غيلو زعنو عنيهم زعمت عميتو معرابن دوون تقرأينا أمحارو ركبهم سن البونا تقارو أمسيلو رفتاك ركب تمنيو قنا بجقنة هزب تقرأين سراويتون أموداتا باهقو تخليفوهم نعوزنة على سمع بريتوريا تفرمهم تخليفون يلو شعبية دحرت سمعون قن باهقو يقوارتان بمسارة تزمنه بحمق مرح تقراي عند حقوق تقراي زغونه منسي تقراي ناب يمن ليبيا وحيزوم ازي بزح منسيون بمسارتتي بشعبيه قدموا زوص تلمي ناب كالي كوابيتات ايثيوبيا يحزلهم استرف دما بتحت قلولاون اما عسكر تمزابلت نبرلهم اما خلزي عسب كركب استجدد شعبيه نتسترف منسين حزبن كطفع حمق مرح تقراي تدغيمو نحل حدوم كفافلو زكاله غيرو مستحد خفال مريحنه تقراي وغينو فتاو مسيلو كتالل يفتنالهم بحد وجن أول سعيد نابتن السوارير وزول زلان بس عديم بروباغندا يسرح لهم بخالي وجن ما تخوينات نمسوار تتسوع هيلن ملس نابتا مريت تقراي زغونت بعد ما عديمون سراويتو غوسغوساتي كايدولهم بعد من زلان بسن عسب تكين كوينات زكايدلن كوابيتات كونا يزعر لهم هقدف قبل على حزب تقراي زلو صلم الرغاغصي 77 عام تمرت حزب تقراي ناب سودان كيسدد منقد عاصيو طميت كرغف كيروم بشن 909 عام تمرت نلعل 7 عامت دفع خويتو كينات كافيتو ورار فصيمم كل 13 عام تمرت مس بلصقنا امحران تلافينو ناب تقراياتو عديتات كدفرا بقدم بعل غزن كدفرا حنت قالنا 15 وتادرات دفيرموا مسمارنا محصن اديتات اتيوملن مزي خمي غيركا شركنت كفصم يخل زبل مورالاو حتو اب زغربل وقت يو بوغن تقراي سلام زبل نتخينات سلامي زمتو شعبيه زغرب زلام حز جبر زلو ركم الشعبيه خونه كاب تسمع زبل وصاي زغبر ركبات مس بلصقنا تقراوي مጭፍጫፍ من مالت كم زي كونه كم زي يحتت بتكبارنا عالم زر تكباريوم شعبيه بشحن 977 983 999 ጭፍጫፋት ፈጽሙ ኣብ 2013 ድማ ምስ ብልጽግና በሓባር ብምዃን ዕላሙ ታይ ምዃኑ ዘርአይ ኮይኖም ሕዚ ድማ ሻዕብያ ኾነ ብልጽግናን ሓንሳብን ሓዋሩን ትግራዋይ ንምጥፋእ ብጥበብ ይሰርሑ ምህላዎም ዘመልከት ናይ ብልጽግናን ሻዕብያን ኩናት ዘይተርፍ እዩ እቲ መዋግእ ቦታ ድማ ኣብ ትግራይ ክኸውን መራሕ ትግራይ ተመቃቂሎም ዝሰርሑ ዘለዎም መራሕ ትግራይ ነዛ ዝተብሂሎም ናብ ሓድነቶም ተመሊሶም ንህዝቦም ዘይእክቡ እንተኾይኖም እቲ ዝተፈርሐ ዘይተርፍ እዮም እቲ ኩናት እንተተኻይዱ ትግራይ ምስ ጠፈት ሻዕብያን ብልጽግናን ምስ ማሕበረሰብ ዓለም ብምዃን ዕርቂ ክፍጽሙ እዮም ኣብ ትግራይ ዘሎ ጸጋ ድማ ኣምሓሩን ኤርትራውያንን ክካፈሉ እዮም ተጋሩ ፋሕፋሕ ኢልና ክንብታተን ኢና እቲ መሪሕነት ግን ከምቲ ጽንተት ኣይፍጸምን ዝብሎ ዝነበረ ዘይርድኦ ሰብ ብዙሕ እዮም ካብ ተጋሩ ወጻኢ ዘሎ ኢትዮጵያውያን ድማ ቀይሕ ባሕሪ ንምምላስን ትግራይ ካብ ኢትዮጵያ ንከይትግንጸል ክብሉ حبريم عالم نمن كم تهزقلصيوم كابزن مدحان حزون تغارو كوفيلوم كمخرو جنا اي مسين كالي حبريتا تقراي برودكاست حدا أزاز سراوي تقراي سمع بريتوري أوانو يحلو فلو بموال مدلاوات كقبر حاتيتوم تأزازي تمدلاو بسراوي ترح زيكونا استمزابل تبعلمون نزك الدالو يتقوي زولوم جنرال هنصاول دجورقس هم مدرخو على وردات أمقا ملاش مسحيل تاتار مسوسا كابزم محلالو فملختيم هزبنا فودم عسكرات النامو تسويل ناينرن بموال اتسمع أوانو يحلفو سلا زولوم مدلاوات كقبر حاتيتو زولوم سالساوي يانس تقراي بوغانو قزات تقراي كي ملسن تمزابل تنا تدربيوم نكترفون زقبر منقدي منقست فيدرال حزون قصيل يركب سبب سلطان حوحات بوغانم تمزابلتنا بقلطفنا مربتهم كيملسو نايب على مالوتاو قدنا تصاوتو زنبرون زلون مخاني فلات ابز غداي زلو قالسي نكغوتمن زتودبه صقطنا يمفتر عقم تغارو كبتاتن كام مغبار بتوسقي حتى غزاتنا تمزابلتنا نغجلاو علام وجهو كغبر صنيحي كبل تمالي ابزوصو مغلصي حبيرو نيريوم زتسدد حزب نهنا استفاناقل حزب نهنا حاميمون طومين زموت حزب نهنا صلالن خالوت جزان زسان هزوني هنا تعبيري إنه إذا بتستوى على مسرت ملصنا إن ننزل إذا تزاي كوينن تاين جبر زولجن كل هزون كحصول زلوا ولا تخملس زل زلوا هزوناون أفتفل عليه نعيد بكامب زلوا بديتا كودولو حكم عقمو لمين كاز ملص نجر زي كل خل وعلى بريتوريا كم نور يزلنا جزين حلفوا نورمالي حزن احنا مريتنا اب صلاعي زلو حزبنا يساقهم زلو ولا حزب والقايت اب ጨንቀት زلو ملشاتاتو يسددلو بخالي حبريتام بارم 7 كور حدا استدالو دوكيومنتري تمريوم مستنكراوي زانتا كور حدا كفل سراويت 11 زحافت دوكيومنتري لعلوت مرر حاب استرخبويا
ተመሪዓ ዘላ ካብተን መስረት ቃልሲ ምዕራብ ትግራይ ተከዘ ሸረሪና ሓንቲ ዝኾነት ክፍለ ሰራዊት 11 ኣብ ዝተፈላለዩ ዓውደ ውግኣት ዘመዝገበቶም ቅያዝ ሓዋፈት ፊልም እያ ኣብ እዋን ምርቓ ኩሎም ኣባላት ሰራዊት ትግራይ ክፍለ ሰራዊት 11 ተረኺቦም እዮም ኣብ ኣርሚ 7 ክፍለ ሰራዊታትን ዝተፈላለየ ክፍልታትን ኮር ሓደ ኣመልኪተን 6 ዶክመንተሪ ፊልምታት ተዳልየን ኣለዋ ካብዘን ዶክመንተሪታት ቅያ ክፍለ ሰራዊት 11 ተዘንቶ ፊልም እያ ብዕሊ ትማል ምሸት ተመርዓ ምንታልዋት ህዝቡን ላላው ግዛቱን ኣብ ምዕራብ ትግራይ ዝዓረደ ሓየት ሰራዊት ትግራይ ምዕራብ ትግራይ ብሰላማዊ መንገዲ ናብ ንቡር ንምምላስ ዋጋ ይኸፍል ከም ዘሎ ኣብቲ ምርቓ ስነ ስርዓት ተገሊጹ ሰላም ብሓደ ወገን ጥራሕ ይመጽን ዝበሉ ኣባላት ሰራዊት ትግራይ ፌደራል መንግስቲ ዘይሕጋዊ ምምሕዳር ምዕራብ ኣፍሪሱ ዝተመዛበለ ህዝቢ ናብ መረበቱ ክምልስ ኣተሓሳሲቦም ኣለዎም ካብ ሕሙራ 30 ኪሎ ሜትር ርሕቐት ኣብ ተከዘ ዝዓረደ ሓየት ሰራዊት ትግራይ ወረርቲ ካብ ምዕራብ ትግራይ ይወጹ ዘይሕጋዊ ዕጡቃት ዕጥቆም ይራግፉ ዘይሕጋዊ ምምሕዳር ይፍረስ نتملستي تمزابلت تግራይ ውሕድ ጸጥታ ይፈጠር ዝብል መልእኽቲ ሕሊፎም እዚ ድማ ፌደራል መንግስቲ እዩ ዝሰርሖ ዝበሉ ቶም ጀጋኑ ካብ ዓቕሚ ፌደራል ወጻ ዝኾነ ነገር እንተሃልዩ ብግልጽን ሰራዊት ትግራይ የፍልጡ በዓልና ሕጊ ኣኽቢርና ህዝብና ክንመልሶ ድሕነቱ እውን ኣብ ዝሓፀረዋን ከነረጋግጾ ኢና ኢሎም ኣለዉ ብኻሊ ወገን ኣብቲ ሓራ መሬት ብዝብል ዝጽዋዕ ዘሎ ከባቢ ኣብ መንጎ ተሓባበርቲ ኣፈላላያት ምፍጣሩ ተሰሚዑ ነቲ ዕጡቃት ይመርሕ ዘሎ ጀነራል ወዳን ጥሩ ብወገኑ ምላሽ ይብሎ ኣብ ማእኸል እዚ ምክትል ሓላፊት ሓለዋ ቪአይፒ ቢሮ ርእሰ ምሕዳር ክልል ትግራይ ናብቶም ዕጡቃት ከም ዝተጸንበረ ተሓቢሩሎም ኣብቲ ሓራ መሬት ብዝብል ዝጽዋዕ ዘሎ ከባቢ ኣብ መንጎ ተሓባበርቲ ኣፈላላያት ምፍጣሩ ተሰሚዑ ተስፋይ ንጉስ ወይ ተስፋይ ራያ ብዝብል ሽም ዝፍለጥ ትግራዋይ ብዛዕባ ዝተፈጠረ ኣፈላላይ መልኪቱ ኣብ ዝሃቦ መብሪ ብሽምና ዝነግስን ፍሉጥ ክኸውን ዝደሊ ኩሉ ልክዕ ክፈልጥ ኣሎ ክብል ዝሓበረ ኮይኑ ንዓይኒ ብጾተይን ኣነ ዝውስነልካ ዝብል ኣካል ይግበር ብማል ኣብ ስዊድን ገዲፍዎም ዝመጹ ደቁ ኢዛናን ሳይዛናን ብምዝኽኻር ድማ ንዖም ገዲፈ ዝመጻኹ ካልኣይ ተዓንቂፈ ክበኪ ኣይኮን ክብል ብትግራዋይ መንነቱ ከም ዝኸርዕ ዝገለጸ ተስፋይ ንጉስ ራያ ጽሒፉ ዘሎ እቲ ኣተሓባባሪ ናይቶም ኣብ ሓራ መሬት ዝበሃል ከባቢ ዘሎ ዕጡቃት ምዃኑ ክገልጽ ጸንሐ ተስፋይ ኣቐዲሙ ኣብ ዘርግሖ ሓበሬታ ወዳን ጥሩ ንኽልተ ሰዓት ዝኣክል ንሸውዓተ ሰብ ክንእሰር ገይሮም ግን ዓፋር ዓደይ ምዃኑ ይተረድኦን ፈጺሙ ነይርድኦን ዝርዝሩ ንህዝቢ ዕላዊ ክገብር ክብል ይጽሒፉ ነይሩ እዛ ኣፈላላይ መበገሲኡ እንታይ ምዃኑ ግን የነጸራን ኣብ ማእኸል ዝግና ኣብ ቤተ መንግስቲ ደጀን ምክትል ሓላፊት ሓለዋ ቪአይፒ ቢሮ ርእሰ ምሕዳር ክልል ትግራይ ዝኾነት ተጋዳሊት ሙለይ በርሀ ጓል ሓየት ምስ ሙሉእ ዕጥቃ ሎሚ ናብ ሓራ መሬት ተጸንቢራ ዝብል ሓበሬታ ወፂሎም እዚ ኣብ ዓፋር ዝግበር ዘሎ ምትእኻብ መንግስቲ ብልጽግና ከም ዝድገፍ ኣፍሪካን ኢንተለጀንስ ዝርከብዎም ማዕኸናት ዜና ክጽብጽቡ ጀሚሮም ምህላዎም ዝፍለጥ ኮይኖም ጀነራል ገረዝግሄር በየነ ወዳን ጥሩ ግን እዚ ጌጋ እዩ ብማልዩ ክቃወም ዝስማዕ እዚ ፌደራል ንሕና ፖሊጭና ኣኹም ዘለና ፍልጥና ቃል ከም ጀመርና ፈልጋ ከውሰር ፍስሐ ገዘና ያው ፌደራል መንዲ ገዝኢልና ሳውንድ ፈልጥ ያመናም ዝገዝአልና ፌደራል ፈገዝአና ቀለብ ስለሆነ ካብ ቅዱሳት ናይ ቃልስና ደገፍቲ ተጋሩ እዮም ናይ ከዳና ተደሊ ንትዲፍ ፍስሐ ዝንደቀሽ እንደሰደዱ ካታሕዞ ዕዳጋ ዘሎ ኢንፎርሜሽን ስለዚህ ዕዳጋ ዘሎ ንሶም ንኸወልዑ ዘይገዝኡቱ ትዲፍ እንትቡር ሰራዊት ሓመድ ዝመስል ናይ ቀንሰራሕኛ ዝመስል ዝገዝኡሉ ቅርሺ ቅንሱ ደልዮም እምበር ሬንጀር ሽየጥ ዘየለ ይባል ገዚእናዮ ሰዓት ፎቶውትና ኖ ክህልዎ ኣሎ ሰራዊት እዚ ክፍለሎ ከፍቲዩ ሓበት ዝመተኸዲዩ ዘሎ ካብኡ ክፍለሎ ኢሎም ኣዋፂኦም ዕዳጋ ደሊና ፌደራል ሓዚ ሓንቲ ዝገብረና እተን ክዳን ሲሉ ክሓልፍ ስለ ዘይብሉ ኣፍቂድና ሕሊፍናዮ እቲ ኣካታዒ ኮይኑ ዘሎ ምትእኻብ ዕጡቃት ዝተፈላለዩ ሕቶታት ዘበግስ ዘሎ ኮይኑ ኣይተ ጌታቸው ረዳ ግን ተጋሩ ከም ኩርዲ ካብ እንኸውን ዝምረፅ ዝብል ደገፍ ክህቦ ተራእዩ ዘሎም ከባብታት ዓፋር ምንቅስቃስ ናይ መናእሰይ ኣሎ ኣብይ ከይስሕቕ ፀላእ ከይሕጎስ ገለልካ ክትሓርጎ ታሪክ ንምንታይ ይመሃረሉ ሰብ ድሓር ምስ ጠፋእና ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ክብል ዝፀነተ ኣብ ታሪክ ኩርድያ ከም ዝነይሮም ገለ ክበሃል ኣይፈቅዶን ታስዋይ ኣብ ሰዓት እዚ ክበሃል ዝግብኦ ኖ ናይ ማንም ቆልዑ በዚ ሊደርሺፕ ዝምራሕ ዝኾነ ይኹን ፕሮጀክት ክጠፍኡ ድልት ይብለን በዳሰ ናይ ትግራይ መንእሰይ በዚኦም እናተመርሐ ክጠፍኡለን እዩ ዝብል ዘለኹ ኣነ እውን መሪሖዮ ክጠፍእ ድልየት የብለይን ኣይኸውንን እውን ዝኾነ እምነቶም ሒዞም ክቃለሱ ዘይኽእሉ መራሕቲና ዝብሉ ሰባት ሒዞም ክጠፍኡስ እንታይ ይፈቅደሎም ኣነ ዝፈልጦም እኒ ኣነ እንታይ ሓሳብ ቅሪባ ትፈልጥ ርፅእ ትፈትለ ሓንቲ ዝበሃል ነገር ካብ ጫውጫው
دامشيتات تواخد بقى ناي دامشيتات سويتات إذا بالحساب أقرب واسمع هاتفل كاوي تمس زي اللي ده مثلا الدولة إن تقرأ محاضرة نيرنبر أبو تقرأ هاي تسرحن زفلت العدل كم زينة مرأي تردي قالوا دولة إن متريس هو قال إيه قال زول مسحق سمع طالع ورقة بزعبات قداي سفح مبرهي بزلو جنرال قبرز قابير بينو ودان تروم كاب حايلتات تقراي وجههم كالي سراويت نمهنا تنقصاسو لكم نموخانو انتايو علامهم نزبل حتو BBC أبزهاو ملس دمام أنا دقاف حوحات يكونكن مالت بعلو إيخال أنا أي شكومون مالت يوم سراويت كشكومو يبلون بعلو خيلو نافذ بياتو يودادر حوحات يطفا ناي بعلو قداي يغطل ناي بعلو قداي أنا زقدشني قداي حزب تقراي كبري تسمع زلون ودان تروسيخو كابزخون سبيلاو بارتي نتازخون حيلك نفتر لنا زبل خوينهم نزاقل لتسو زنقفو قنات قنام قداماي أبزعد زي بينا حقي عطو حيلي كم بوليتكا بدقل كاكتتايش كم مسل استدنقاقم بينا عنك حقا منقس وي أواجيو إزستامتم كالاي كمان نمود بنت أزخون مالت كنتاي مالتيوم كاب ندحو حات سلازواتخا ناي سمرت وتادراو كنف سلازخون كاب سمرت تملت أسكاب بلتقنا كتملت مالت ديو أيكونن حدا كاب حقوت أستمسرت عطوق يتراف موت بحقست طايشة مكل على سراويت إثيوبياس بود بلتقنا زازن ناتو سلطان زحلون دو أيكونن يوم أبين عدي خا كاب تلوا بوليتكا ودابنت أزخون سراويت كتانز أبي إثيوبيا ويس تقراي دسيت ديمقراسي جيركاها تسراويت أو كتنبروم سالساي نمنقست زز سراويت كتاي مالتيوم نيناي منقستي نمنقست إثيوبيا دي ويس نمنقست تقراي نمنقست إثيوبيا تخوينو كام مكلا كاب متايف اللين ناو من صنبار دو يحشن نمنقست تقراي تخوين دما كل لا منقست تقراي سراويت كتايشن كززن من سلطان هيبوام بيني عنقت حق منقست زعدي وي تقرايو كل لا منقست سراويت كزز سلطان المسل نزلوم نيناي منقست يخم أزازينا نسوت راح كخون تبلو زلخم رابعي نمنقست تقرايو منقست زبهال قالو يلنا نبقسمو كاود ما تحزلو منقست أي قبلوون يلنا نوسد اتزز زبهال زلو كل لا منقستي قنا أبزي بالحيلي كاب حق وصاي ودي بكان وتادراو حيل فتير كان كتبقع كما جير كاخاب عليه خاص بلاو كل لا منقست فتير سلطان كان حدش سبيلا منقست ركب نفيدرال منقستي بحزيو خلو عركب كان عزيز كان نسو تزقيرو كم زعل برهان كارتو مستغاصر نسبيلا منقست سلطان يركب اللي خيلو زي خصصهم مالتيوم كبل يو بعلم يحق زي ما استقاب صحيف ظلام اب تقراي ما خلاي زوات وليد عبيو بنوس عدميو ابش حنشاته 184 نقاط راغز نابقال صحوا حستصمبيرو كاب تارا وتدر كساب مرح كفله طور كوينو تواغيونو واغيون اب مهداتا ممحدار مكتلنا ازازن سمين از نبر خوينو كينا تقراي قدم مجمارو قدم حيده توارح بطروتات سنابيت نيرو برغادير جنرال قبرت غابير بينو دانطرو كابتماوان كينا تقراي شموم تدغاغيم زلا على مرحت خوينو بفلاي ارم 50 بزبل زفلت فولي حيل كوماندو اب حصيروان كم زانت ينغرالهم نسو كابتم أبز حلف 15 طرن نتقباي زكايدا كجل حوحات نزي دقافو عزازتي سراويت تقراي كابستو عام حدايم جنرال ودان طرو كابتم أب مداوبتي كابتات تقراين عفارن زنقصاصو زلو عطوقات يودبو كابزلو حدو خوينو مس BBC زقاورك عالم حتت ب5 ساعة قريب اللو كتكاتلو بخبري نعدم تقارو وديتنا انتم بتعملوا بزحات عدكات خوينهم تسلفهم كتفو نايلهم كدمسو نايلهم زنورو كام مريت تمرين الرهن حاسيومنا بنور طلعتنا كم من الرهن كم من هلن كدوم سنة هم زي خولن أرينا منا قوتيتنا بكتري وسيدنا منا زي ناي تقارو تاريخي ناي كله تقرأي تاريخي أبدال له لأنه علو الدرشات للنور أو ذي كبير مسوات تنكفل كبير ما وصلت لنا كبير سارة لنا دامج لنا دحروقي يعني دحروق صراحتنا أو دحرب راح نحوي صراحة نصرح نيرنا فلت فاونتاتنا هنعر نيرنا ناي سراويت خنتات كنعر نيرنا تدرسوا وقتنا ملك خنت حد نيرنا وقعتنا كافتو مسوات استرفو وقعتنا ملك خنت حد نيرنا خنحكمهم نيرنا اقرغنات كلهم نيرنا بيتسو اللوهم طورم يولهم سدرات وقتنا ملك خنت حد نيرنا حز ملك حزن توتينا من زوف يزلو يطفو يوم زلو دقوم سويهم نوعلونا يوداتا زور سلا خنتات تحلا ذي هنقبر نيرنا TDF زخون سلا تاريخ
عرفت مخاطر طبوط راح سريحه طبوط راح سريحه بأقواو ديدار وصيو بأقواو تداخلنا حيل حزنا ناي تجراي تعالونتن ناي تجراي تفنقلتي ناي تجراي أب داس نورو ولدنا نحواتنا ملك حنا تحز زقبنا جزي نيرو أو زي جزي حلفنان كاغزينا غزي تاچا نامصا هيدو تاچا افتحنتو دول حويت نذكريو قاليتو مخات حيلي تناي مخات حيلي ولمس كم 9% لعلي تبيله فيكون مخات يلو او كل بارتات مصر مخات يلو كل محاور حساب مصر مخات يلو تمكلك يا حيلي نوات نيمان بارتي يكون نيمان بارت الذي يكون حدا كون تواجيو ما راح انون بارت ني بارت عليكم كن قدم ني راح حرقم ني بارت عليكم كن ثم حزي خالت زلو بارت علي نور تمنسو ني بارت علي يكون ني حدث بارت سلازي جنرال اتافلالاي حزي برت كتلعلو زغبركم افلالاي بفولي افت محاور ناي حيلتا تግራይ ዝነበረ ተፈጠራ ፈላላይ ዲ ፖለቲካው ፈላላይ እንተኮይኑ እንደገና ምስመን ይነይሩ ፈላላይ እንተ መስለኪ ከም ነሰለ ሓይሊ ናብ ፖለቲካ ሰራዊት ናይ ፖለቲካ መሳርሒ ይኹን ሓደ አቅጣጫ ናይ TDF ሓይሊ ናይ ሕወሓት ሓይሊ እዩ ስለዚ ሕወሓት ሕግዝ ዘለዎ ሕወሓት ዕዊና እዩ ሕወሓት ሓግዝና ናብ ስልጣን ክነምፅኦ ዘለና እዩ ሕወሓት ድኽመትና አረምና ናደገፍና ናሸፈና ናብ ስልጣን አምፂና ቀጣሊ ህልውኑ ብትሕቲት ሰራዊት ማለት ብትናይ ሰራዊት ልዕልና ክራገፅ ኣለዎ ባህላይ ለሓደ ገፅ ዝነበርና ሰባት ድማ መብዛሕትኡ ሰራዊት መብዛሕትኡ ዝብለኪ ሰራዊት ዝበሃል ኣብ ትሕቲ ፓርቲ ክኸውን የብሉን ኣብ ትሕቲ መንግስትን ብመንግስቲ ዝእዘዝን ናይ መንግስቲ መደባት ዘፋጥንን ናይ ፀጥታ ኩነታት ዘመሓራርን ንምቹ ኩነታት ናይ ልምዓት ኩነታት ዝፈጥርን ስርሑ ክሰርሕ ዘለዎ ንኹል ገለልተኛ ንኹሎም ፓርቲታት ማዕረ ክርኢ ዘለዎ ንኹሎም ህዝብታት ማዕረ ይክሪኦም ኣብ ናይ ዘየእትዎ ናይ ፖለቲካ ከኣትየብሉን እዚ ወንጀል ዝኸውን ኣብ ኢንተርናሽናሊ ሰራዊት ናብ ፓርቲ እናኣተወ ንሓማዘቀት ፓርቲ ኩነታት ከበላሽው እዩ ስለዚ ትክክል ኣይኮነን ዝብል ተራዲና መጀመሪያ ተራዲና ሽሎም ገለልተኛ ናይለውን መግለጺ ወፂኡ ፈሊጥ ከትሆን ይኸይ ድሕሪኡ ገለልተኛ ናኾነም ኢና ዝወድናሉ ቀስ ብቀስ TPLF ናብ ሰራዊት ኣውትዩ ናጮዌ ዳይቨርት ገይሩ ካብ ኮርን ላዕሊ ዝበሃሉ ካድሬታት ናይ ኮሚሳር ካድሬታት TPLF ካድሬታት ኣኪሩ ዶም ካድሬታት ታኪዮም ክርክር ተገይሩ ተፈላለዩና ትድምፂ ዝረኣኽዮ ውድብና ጉባኤ ዝገበረ ውድብና እዩ ክንሕግዞ ኣለና መንግስቲ እውን ክናስተኻኽሎ ኣለና መንግስቲ እዚ በልፂጉ እዩ ክኸውን ዝኽእል ኣይኮነን ዝብል ወሲኑ ዝውሳነ እዚ ገይጋይ ሰራዊት ስለዚ ህወሓት ካብ መዓዝዩ ሕዚ እስኻ ኣብ መራርሓ ሓይልታት ትግራይ ኢኻ ነርካ ጀነራል ህወሓት ዝጨወዮ ንሓይልታት ትግራይ ጉባኤ ከካይድ ኣብ ዝበለሉ ቀነዲ እዩ ካብ መዓዝዩ ህወሓት ንሓይልታት ትግራይ ክጨውዝ ጀመረሉ ቅድሚኡ ኣይመስለኪ ቅድሚኡ ሒዙ ጨዊዎ እዩ ኣብቱ መኻተ ኣጋማሽ ኣብቱ መኻተ ኣጋማሽ ዝኾኑ ጀነራላት ወፂኦም ንሕና ናይ TPLF ኣባላት ኢና ኢሎም እዮም ዝክርዮ ናይ TPLF ኣባላት ኢና ኢሎም ዝጨውዮም እዮም ሽዑ ግን TPLF ኩሉና መኻተ ስለ ዝነበርና ዓብዪ ናይ ፖለቲካ ነገር ኮይኑ ክለዓለ ይከኣል ኢንተርናሽናሊ ገይጋ እዩ ናይ ፖለቲካ ጉዳይ ኮይኑ ተልዒሉ እዩ ናይ ፖለቲካ ጉዳይ ኮይኑ ዝተልዓለ ዝኾነታት እዚ ክመዓራረ ኢልናፍታ ይገርናን ሓንቲ ነገር ግን ስግር መንግስቲ ምስ መፀ ኣብ ትግራይ ዘይተለመደ ነገር ተሰሪሑ ኣብ ትግራይ ዘይተለመደ ነገር ዝመሰለካ ምዝራብ
مودب مسألة تداريبك منهم زي مخان نيرو تفوتير تسجر الشعوذنا رسجر منقسي تا ديمقراطي فقبلو هترى ديمقراطي سيروا هترى ديمقراطي تسورت له تبيلف منكر قراتي هنا تبيلف بعلو بينو ناجز بينو نا تشمه بينو نا تمرص بينو نا محاضر يموت اذا كان سجر منقسي ناي بزحات سبات سات فوز له يخوين ስለዚህ ዳር ናተቀርቀረ ታሕቱን ተቀባልነትና ሳና ዝኸደሉ ግዜ እቱታ ሰራዊት ክዕግዞ ብብዙሕ ነገራት ኣብ ዝዛረቡ ዘይደሊ ብብዙሕ ነገራት ሰራዊት ጨውዩ ናትና ውድና እዩ ክብል ገይሩ ኣብ ዓፋር ብፍሉይ ኣየና እዩ ወታደራዊ መዋፈሪኹም خالأي دما مززامي دكت ملسلي زدليو نجار انت أخوم كتعودوا تدليو زلهم كند علامهم انت أيو حزن نسخهم طبعا غير طعم طبق وزح سوز حتى زيو تايت علامهم نسو قراي تمليش منا وخبيدو خاطو وديم دليم عمس وديم دليم ذولنا يحرس شاقلوتل أو زي حنت قلت لهم كذلنا حنت نجار حرامريت وريدنا كيدنا نجبر هذا دلنا حدش نجار كنفتر لنا حدش نجار تاي كمان بارتي نسا زخونة ناي منجستي حيلي بمنجست زز مانن بارتي زيزو نقولهم بارتيات معرض ري نقولهم هزوتات معرض ري ناي مانن بارتي سرح مفصم زي خونه سراوت كنفتر ندلينا وانا علامنا زحيل زي كنفطرو ندلينا هنقورد معنا حانتا نغركي ابيهم ذلهم ذل تحيلنا نحنا اب تقراي لنا عفر لنا او كل لنا عفر لنا تقراي لنا 9% نايت دي في حيل مساناي تس وردنا حرامريت ناب تو بردرا وردون مساناي كلتي حيلي مساناي زلا سلازي حرامريت ناون حرامريت كدول كلنا هنا او كلي كاب حالتا تግራይ تخفيل كاب حالتا تግራይ تخفيلكم زوصاكم لعلوت امرارحه حالتا تግራይ زنبركم كم اون ابالات حالتا تግራይ حسكم يخم كم تهوحات استجمعوا نسخم وون تجمعكم يخم وصيكم زلكم حزي كافت زنبره متفنانن قرحنتن تي بي ال اف كللو هوحات كللو دخم تبلو زلكم وتادراو منغست دخم كتخلو تدليو اتفريسو تبلو غزياو ممحدار كتملسو دخم تدليو طبعا نحنا نسرحو بارتي ولا نحنا نتخلو وتادراو منغستي ولا تزف تግራይ ናተ እዩ ከመሐድረን እዩ መንግስተ እዩ ይሉ ንዝመረጾ ሰራዊት በገለልተኛ ማንንም ከይበለ በገለልተኛ ኮይኑ ዘገልግል ሰራዊት ንፍጠር አምግዳሊና ነባ አምግዳሊና አሪግና አምግዳል ዛረግናዮ ሓደ ነገር ንትግራይ ገዲፍና እንከይደለና ታይዳ መስፓርትና ተጣበቀ ማህተም ዘሐድግ مسما بارتنا تطابقه زشيم زورد حيلي قديفنا له نتمنسي كنكيد يبلنا تمنسي قللتنيا زخونه فتحاو زخونه حيلي نمفتاري برنا مانم زخده بارتي اشكرنا بفصم يبلنا اي نغورنكا برات انا قللتنيا حيلي اتي زلو افلالاي برات العلكم اب كند مفتاح ببوليتيكاو قالسي كفتح زخللو عدل اي نبرن نحنا زوصانا سبات مجمرا ريخيه هي وصينا اين قبولن يلنا اغيدومنا اين قبلن موال مغاديو نايزيوم بحري ناي انا ناي تي بي ال اف دغافي ايكونن تقول كلكم ذات بي الف طاطاي بالليل مالت تبيلف بعلو يقل زلو انا خشكم يبلين سراويت خشكم يولن سراويت خشكم سلازي يولو بعلو يلو ناب حزبي اتو يوادا دار كايت تبيلف يطفى ناي على غداي تبيلف يقتل ناي على غداي حزي جنرال انا قدشني ناي حزب تግራይ ጉዳይ جنرال ناي حزب تግራይ ጉዳይ يقدسن تبلو كم زلو حزي نسخم
ناي بعلكم تاب حيلتات تجراي زنبرة تجميعكم ناي بعلكم عتق حيلي علىكم أتوم هوحات زبهالو بدبرتيون زمراح عندنا مسؤوم زوجنوا زتعتقوا حيلتات اللوم كاب بسلاتات كونات زحاوي تجراي داغماي نب كونات حد زتوادي يكونن إذا كايدازي أيتها أنا هم إذا أيتها مثلك نحنا أنا انترناشنال جنرالي international general كوينة نايتي بيلف مليشة كون أيدل ده جنرال نت internationally ثم ناب بيلف ودونا اللي ذولو نايتي بيلف مليشة هم زغوني يتقطرة قوميو نمليشة ندما أنا أقبله سلازي تتهوسيهم على دين حدكم أنا دما أبتقرأ دما بسلامة ومن قدي مخانا يكالن غيرنا مكويرنا يو بصحف ترادينا نرادا إلنا كنقرأ كيد قزيو سلازي بلنا بصحف نقرأ كتلني حتى قزلنا بتعمو ما بتهالة ما حتى حد سمعتي بعد خلصي ما حتى حد زمبال ياخذ صعده يا صعيد كده تعمني بيرو يحدقن بيرو كبيرو من محدر موسى بيرو بمودشة الناس فركا وين بمرتو الناس فركا مسوار تفكر يكون انزوله يحدق يسر له يا صعده ده يا صع نجر تبيلت زولون تزيلك تطفق كاو تجري نحن سجادلنا العدي كنا ورولو انت جادلنا له خلنا نبر سلام كنا هنبرنا تجادلنا ስለዚህ نحنا كمي إنا تقيمنا أفتعدي بسلام منقد بصحف مكيرنايو بمردا مكيرنايو وزح زي مكيرنايو أو يومنا مودة كأسرنا مخانم فليته وتي دلنا ممارسة دما تم قوم يقولوا ذلوا سبات تود أمانو وطر كم زسنوه كراز تلو ملن اتوم كأسرونا فتينهم تولم زلخ أكلات اتوم وجن إن أمس هوحات كم زخانة زجلت والجنرالات ديوم من يوم هو أبالات زي عتقاو من كساس حرامريت زبل أبو وجعنا جليس كانير كامو ما تسوي سيام لكم دو من بزبلكم تسوعوا كأون دجنا خندي إذا أكل سراويت هذلكم أنا حرامري زلنا سواتنا أو كيدي تايدا هون كون زلنا مني متوعنا زول إيفان جبرينا كندي تخونو زول تون نجيرك كله تو حرامري زلوا بزحيل لنا هو بسلة صار واحد جنبارات لنا وتوم جنبارات بزحاتين تاوشت زل حيلي زوزحناتنا تاوشت زل حيلي تتدي أفضلوا توم حزي ناي TPLF مليشة سراويتنا يفضلوا زلوا مرة كنا قركي مساناي كفي ويو لو تدليو زمن ناي منسك خوني دليو زمن ناي لمعات خون دليو كمهاري دليو حشا اتوت كله يدليو ولدك وق يوم وطيوم بس هو وقيم نيرام أو ذي لو تيم حويتي دليو ثلاثي سراويت تمنى سي سراويت مساناي برقطنيا نت هطي بانم سراويت هطي أطفاليه مسانا أيو ثلاثي خندي يحسرنا كاللخي قلت يوم دميركي وزحاتيوم قدمي مستي سهم حسكم وزلهم عتق حيلن ناي هوحات عتق حيلن ناب رتمي قدم مأتاوهم التأمت قدم خونت ناي مودعتا بسلاماو من قد مفتاح التأمت قدم خونت ويدما روق حلدو مدرادري احنا استدرادرنا حيلي لن إذا درجنا يحيل لنا تحيلي غالي حيلون أبوس أيو نحرامريت مثل ليو تحرامريت ذي اللون أو أخوينو يقادل الليو سلازي أفتي ذي اللو كل حيلنا ناي حرامريت حيليو ناي لوتي حيليو إدنا نحسد قومي لا نعمل ناي لوتي حيليو
نايلو تحيل سلزخونة دما ناتنا أيو بزو برقصان يانتي نقرأ كله ناتنا موافريهم أب عفار كم زخونة جليس خليقة أب حنت هاجر ندجنا عتق أو ألسي ويدمانا عمز حيل كل على كافتناي فيدرال سراويت وسائل مالتيو بيناي مسرحيهم أب كل العفار موافرك هلوكم خيلو بكاو خدمة بزجبرهم ودردر نتاعي مس كل العفار كفقدلكم كلها منجست فيدرال نزجو دايزي فأيدولكم مالديو مس فيدرال منجست زلكم ركب انت أيو مس عفار وريدنا كنت أحاق زجورنا عفار انتقران بيسوي ما نمنا منجست حيلز فقدلنا يولنا بيتسويو أو ذلو عرفتنا يوم بيسبنا يوم قيمنا له أو ذي كنت أحاقينا اليوم ثم أفتخاو ذلو طب وتعقوي لمنا أو تأحاقينا لنا خلي فقد عوينا قرونا يكوننا افتكافنا ذلنا افتكافنا يتقرأ يكونا نينا زحلف عسرت حموشت تريز تخايدة أخيوا العلوة أمرارحة أخيوا بتحسب زي تسمامعو رجيز أمزوزو جنرالات نيروم خالوت مساخة من اللو أبز مرارحة زي أبز حزي ناي تقبروا زلهم برتا العلكم تنقص أصو زلهم كيدي مالتيو خال أي درما أبز حز أوان أب منغو هو حتى منجستي إرتران ركبلو زبل كسيتها له نسخهم ون مس منجست فيدرال الفنتلوكم زبل كسيتها له حزي كم تسقع زلو كم تزلو متفنان أب منغو إثيوبيان إرتران كونات انت دعتو اللي عخوينو نهاتكم قوام أبزن تأيو اوكي هذا نحن أحقاها توم سانا دنورو اللو حزون أقامة يكيرو تكلي كونان رأي ديمقراسيو تلوت بتعمد لا إيلم ذا أمنو تستهايدة سرحتي كاب ناي سراويت خبرن نسراويتون زي وكلن أسرار حيو زقراي ديتك مسرار حيو ذا أقامة له نصوم تم بتصت نصوم أقامة يكير حمد الله ولو نحن كالي لنا سما ولو صوم تيسر حلو كالي ذرات لزغون أنا له خالتون اللوني أوذي تم خالت دونهم بزح أدلا يكونن سلبي أوذي جل نجار نحن تودينا على فلنا بزحات مكونات اللونه بزحات كفلوت أرازست اللونه بزحات أمرار حلونه صحيزنا بزح سراويتون يحجل لما عن تقاضمتاس بزحي هذا ريبورت رينيره تعم بزح سراويتي ذاتو أسأل ألفانا مثل تقرأي نسوم نايتي بي ألف ملشات لزغونو مس تبي ألف ملشا مس قويتو سلزخيد مس قويتو أم خادي خوليام نحن عندنا مثل تقرأي كنكرينا لا تقرأي حويت ندلينا لا تقرأي تاخذ نحرن ندلينا لا تقرأي وقن تاني ذي يكون حيلي خنهانت ندلينا جنرال جبر إجزابير بينا نذهب كنا على محتات بسمين بسمت خطات التن أمسكنا كبرت هابلي